أعوذ بالله من الشيطان الرجيم. سورة العلق مكية. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ناصية كاذبة خاطئة فليدع ناديه. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ناصية كاذبة خاطئة فليدع ناديه. سندع الزبانية. كلا لا تطعه واسجد واقترب. صدق الله العظيم. جزاक अल्लाह खैरा। नाज़रीन कराम, इसमें आखिरी आयत सजदे वाली आयत है। तो सजदे की आयत की तिलावत सुनने वाला
और सजदे की आयत तिलावत पढ़ने वाला दोनों जो है सजदा लाजिमी करेंगे, क्योंकि कुरान शरीफ में 14 जगह सजदे की आयत मुबारक आई है। तो हमने आखिरी वाली आयत जो पढ़ी है उसमें सजदा है, तो सजदा जो है वो लाजिमी कर लीजिएगा। जज़ाकल्लाहु खैरा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।